سوال، سوال اش انت کہ لتیں کار مردم کاں، آ کاران کہ ہما مردم وفات بوتا، ای میتارا یا کہ جو سیں روحارا فائدہ باں۔ لتیں کار استیں ما دنیا ء دکھاؤ واسطہ ہرچی کہ غیر مسلمان، ہرچی یہود اور ما جو استیں قوم یا کہ ہرچی کہ مشرکین قوم ہما کن، ہماوانی ما گراں فالوور، ہماوانی حساب کن، بلے آئی میتارا فائدہ نہ بیتیں۔ سوال چی وڑیں کہ مئے معاشرہ تو ایک مردم مری، آئی ءَ اگر آئی قبر ءِ کرا موم بتی بن دیاں، یا کہ آئی جو استیں پوٹو ایر کناں موم بتی بن دیاں، یا قبر ءِ سرا پل چڑھائیناں، ایشی ءَ را میت ءَ را فائدہ بی چیزے؟ جی محترم، مارا اللہ یک دینے داتا اور ما وتارا مسلمانے گوشیں۔ جی۔ اللہ مارا مئے میت ءَ گوں ما کجام سلوک ءَ کنیں، مرگا چہ بعد گوں ما آئی واسطہ چے بکنیں کہ آئی ءَ اللہ مارا گوشتگن گوں۔ جی۔ بلے چونکہ شیطان مئے دشمن ہے، اور شیطان نہ لوٹی کہ ما وتی مسلمانیں میت ءَ اسلامی اصولانی مطابق ءَ آئی واسطہ مغفرت بکنیں، تو ما مرچی کافرانی رسم رواج زرتگاں، شیطان، ما شیطان اتباع کنگا ایں۔ جی۔ اللہ و اللہ رسول اتباع یلہ داتا۔ مبارک قاضی، سمجھانا اللہ تعالی آئی مغفرت بکا، مسلمانیت اگرچہ چہ آئی باز خطا قصور بوتا، بلے آئی باز گپ انچیں ما اشکتگ کہ آ اللہ کرا وتارا انتہائی یک حقیریں، کمزوریں انسانے سمجھگا ایں کہ اللہ ما ہچے نہ ہاں۔ سمجھے نا؟ منی عذاب دیگا تو قادر ہے، و منی وڑیں ہزاروں تو معاف بکنے، تئی بادشاہی تو کمی نہیں ہے۔ اے آئی سمجھے نا، باز گپ من چیں اشکتا۔ تو اے واجکار کہ وفات بو، تو باز آ سمجھے نا، موم بتی زرتو، موم بتی ریلی چی گوشنتے، نما ریلی ءِ نام موم بتی ریلی درش کتا، و موم بتی سمجھے نا تصویر جو حتی کہ مئے بلیدہ و زامران درستیں علاقہ ہیں۔ اے حرام ہیں، جائز نہ ہیں، اے تشبہ بالکفار ہیں، اور اشیا نہ میتا فائدے رسی، او تو ترا گناہگار کنگ آئے گوں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمارا فرمائنت کہ میت کہ وفات بو، آئی خوبیاں بیان بکن، آئی گناہانا و آئی خرابیاں درگزر بکن۔ اور آئی واسطہ ایک ما یک منٹ خاموشی اختیار کنا، آ منی تی خاموشی محتاج نہیں، بلکہ یک منٹ موشاں، اللہ اغفر له وارحمه، اللہ آئی مغفرت بکن، آئی سرا رحم بکن۔ جی۔ آ ہنو منی تی دعائے محتاج ہیں۔ سمجھے نا؟ آئی قبر سرا موم بتی ءِ جلائینگ ءِ ضرورت نہیں، چادر چڑھائیں ضرورت نہیں، تو مردین و جنین ہورا بیائیں تو آئی قبر سرا قومی ترانہ بوانا، اے چیزانی آ محتاج نہیں۔ آ اودا باریں کجام حالت توکائیں، مسلمان اے گناہگار ہیں، کافر سرا قبر سرا دعا مسلمان واسطہ جائز نہیں، مرو بلوٹی، بلے گناہگار مسلمان ہیں، مادرو گناہگار مسلمان ہیں۔ سمجھے نا؟ آئی مغفرت دعایا بلوٹ۔ آئی واسطہ سمجھے نا، آئی قبر سرا اگر روے، آئی مغفرت دعایا بلوٹ، یک منٹ خاموشی اختیار کنگ، یا موم بتی جلائینگ، یا آئی تصویرا ایر بکن، فدا موم بتی، اگر ہمیں موم بتیانی ذرہ، ہمیں تصویرانی ذرہ، ہم با نیت صدقہ ثواب غریبا بدیاں کہ اللہ ثواب ہما میتا بدے۔ اے افضل تریں، یا من شان چو سوچاں، یا انچیں غریب ایک بیچارہ لوگا چراغ نے۔ جی۔ ما یا پورے سال یا موم بتیاں برو، اے موم بتیاں تو لوگا تو وتی لوگ توکا چالو، روک بکن۔ اے درو کافرانی رسم و رواجاں ما جہالت بنیاد ءَ، تقلید بنیاد ءَ گونیں، گوں حرام ایں، جائز نہ۔ اے موم بتی مافیا، سمجھے نا؟ ما چینگو گوشیں ما بلوچیں، مئے بلوچ رسم و رواج توکا اے چیز نہ بوتگا، ما چہ پنجابیاں یا چہ ما، سمجھے نا، پنجاب مسلمان ہم چونا، چہ ما ہندوآں نا کہ غیر مسلماں، یہودی و نصارا چماہاں چہ ایشاں زورگا انت گوں، اور باز شوجہ اے ہما ترقی ہے، سمجھے نا، ارتقائی یک مرحلے دیما روگ ہے۔ اے ارتقائی نے جہالت ہے، اے قبل اسلام ءِ جہالت بوتگاں کہ قبل میتا، سمجھے نا، بسوچ یا میت سرا چراگان بکن وغیرہ بکن، اشیا میتا ہچ قسم فائدہ، میتا تئی دعا فائدہ داں، میتا تئی صدقہ و خیرات فائدہ داں، میت شریں کارانی تذکرہ بکن، آئی خرابیاں بیان مکن۔ ما مرچی باندا نندیں میت قبر سرا ریں، سمجھے نا، بلوچی ترانہ یا وانیں، یا چادر چڑھائینے، یا کہ موم بتی ایر کنیں، و آئی تصویراں لین کنیں اور یک منٹے خاموشی اختیار کنیں۔ یکے دفعہ در نیئے کہ اللہ تئی گنہگاریں بندہ بوتا، تئی رحمتانی حوالہ ایں، تو شیا معاف بکن، کس اے گپا نہ جاں۔ او ترا ظاہرا مسلمان گوشیں۔ سمجھے نا؟ تو منی مسلمانیں براتاں چہ اپیل ایں کہ اے کافرانی رسم و رواج توکا مرے، جی۔ میتا نہ فائدہ رسی، بلکہ تو گنہگار ئے، تو تشبہ بالکفار ئے۔ اللہ نبی فرمائے، من تشبہ بقوم فهو منهم۔ جی۔ کجام قوما تو گوں تشبیہ دارے گوں، تو ہما قوم ہمراہ ئے گوں۔ المرء مع من احب۔ تو گوں ہما اے طریقہ دوست دارے، موم بتی مافیا ہمے طریقہ قیامتا تو ہمشانی ہمراہ بے گوں۔ لہذا اے چیز حرام ایں۔ اے جائز نہ، اسلام توکا چانچ مردم بہ بچی۔ مہربانی واجہ، مہربانی واجہ، جزائے خیر جزاکم اللہ خیر، اللہ تعالی۔ مہربانی، اللہ شو جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔